عزيزي أليساندرو، أكتب لك بعد أشهر من الصمت كي أطلعك على أمر سري للغاية. نعم، لقد قاتلت مع المقاومة. كانت إقامتي من غير مقابل ولمدة 3 أشهر على الأراضي العراقية، المثلث السني، فجوة سوداء حيث يختفي الكثير من الجنود الأمريكيين بنفس القدر الذي تتلاشى فيه أمل إحياء هذا الوطن. جماعات مسلحة، ميليشيات، مرتزقة، قطعوا طرق، جيوش، جواسيس، إرهابيون، سادة حرب، مخابرات سرية، قوة محتلة، مقاومون. هذا هو الولدان الذي عرف بوش القيام به. كان سفري مفاجئاً ودون سابق إنذار. لقد قمت بكتابة مذكرات هذه الرحلة، سأرسلها لك، تصرف بها كما تشاء، حبذا لو تقرأها على موجات إذاعتك. È passato ormai un anno da quando, nell'estate 2005, cominciai a seguire le storie di Riab e di Shadi e di molti altri loro amici. Molte cose sono accadute a loro come a tutta la gente del Medio Oriente. Chi è emigrato, chi ha cambiato le sue idee sull'Occidente, chi le ha rafforzate e chi, per le sue idee, è tuttora in carcere. Guarda lo strano viaggio della mente, sogno d'amore per il corpo che mi ha portato fino qui. Ma le loro storie sono arrivate fino a qui, controvento, a raccontarci di noi, come siamo e come forse ci costa ammettere di essere. Ora che cerco tracce dei miei giorni, nei movimenti quotidiani, corro in avanti verso chi. Parla i segreti del cuore, aiuta a morire, guaia, guaia. Trasforma in giorni le ore, desiderio che apre, uccidi vita anteriore, guaia, guaia. Ma o si massera il fire, sangue da dunia, a finire e a messeva. Ma o si massera il fire, sangue da dunia. Bentornati su Radiolina 104.95 da Napoli, Radio Pirata. Questo è il consueto spazio settimanale sul Medio Oriente. Non ha mai lasciato il suo paese, ma la sua famiglia ha vagato per molti anni in tutto il Libano, in fuga dalla guerra civile, prima di giungere nella periferia di Beirut. Il 7 luglio, una data che dall'estate del 2005 tutti ricorderanno, è stato anche il suo 28esimo compleanno.
Eliab abita ancora con la propria famiglia, ma un mondo tutto segreto. 7 fidanzate conosciute in chat sparse per tutto il Medio Oriente. In realtà non le ha mai incontrate, ma trascorre ore e ore conversando con loro all'internet point di Shatila. وهل يستطيع المسيم بالحب ان يستقيم وما همني ان خرجت من الحب حيا وما همني ان خرجت من الروم حيا. Riab in questi giorni spesso si mette in macchina e raggiunge dei suoi amici che vivono 30 km più a sud lungo la costa, a Ain El Helwe, alla periferia di Sidone. Qui nel 1948 sorse un campo che doveva essere una sistemazione temporanea per alcuni migliaia di profughi palestinesi evacuati dalla Palestina. Ma oggi, quasi 60 anni dopo, vi abitano più di 70.000 persone circondate dall'esercito libanese in un'area di 5 km quadrati. وبعدين اذا هو سمع انه انت عم بيلعبوا هم وسامع موسيقى ثوريه او شو اسمه شو علاقه هاي بي؟ نحكي على طبعا نحكي طيب احنا عندنا تقريبا في 3 اشخاص من قلب النادي من عندي من هون واحنا ان شاء الله مثل ما بيقولوا يعني اذا في امل بهالامه كلياتها فكلياتنا جاهزين للعمليه الاستشهاديه. Il campo di Ain El Helwe è un non luogo, dimenticato dalla storia e dalle pagine dei giornali, finché è girata la notizia che qui si addestrerebbero kamikaze e combattenti. Shadi invece abita a Damasco, in Siria. So che è uno studente ed è anche un militante politico, ma di lui non sapevo molto di più, finché in questi giorni mi ha scritto dopo diversi mesi di silenzio. Ma prima voglio rileggervi quanto ci aveva detto lo scorso luglio. تحت القناطر محبوبين
عزيزي أليساندرو، لقد علمت ببرنامجك الإذاعي وحلقة النقاش الخاصة بالشرق الأوسط. حسناً اسمع، أريد أن أقول شيئاً إلى جميع الأوروبيين. العالم المتحضر يأتي إلينا نحن العرب كي يملي علينا درساً في التمدن وكي يحررنا من كل بلية، ونحن نشكرهم على سياسة الاحتواء المزدوج. هذه السياسة التي أبقت المنطقة في غليان دائم لخدمة مصالح الولايات المتحدة. شعوبنا ناضلت وتظاهرت واستشهدت، كل ذلك كي يجد أبناء جيلي نفسهم من جديد في نقطة الصفر. في البدء خضعنا لأنظمة الديكتاتوريات المصطنعة مثل نظام صدام حسين، وبعد ذلك رجعنا إلى الوراء وأصبحنا مرة أخرى مستعمرة. أشعر بالأسى على كل مواطن عربي ثوري كتب كتاباً أو نظم شعراً أو ابتدع رسماً كاريكاتورياً وعوقب عليه من قبل أنظمتنا الديكتاتورية بالموت أو تم تصفيته من قبل المخابرات الإسرائيلية. لو تخيل غسان كنفاني أن الشرق الأوسط عاد مرة أخرى ليصبح مستعمرة لوفر على نفسه الكثير من العناء. لعله من الأجدى أن نقضي حياتنا برفقة الكحول والمخدرات والراقصات. لحسن الحظ جاءنا اليوم العم سام كي يشرح لنا الطرق الأمثل لإدارة البلاد وكيفية إنفاق ثرواتنا على شراء الأسلحة التي يصنعها. اليوم ذهبت لزيارة صديقة طفولتي المعتقل في العراق منذ 10 أشهر لمجرد الاشتباه بأنه إرهابي. صديق آخر لنا دخل هذا المعتقل ولم يخرج منه أبداً. ولكن ما همكم أنتم الأوروبيون بهذه القضايا؟ وهي ما أعتقد يمكن أعتبرها كشهادة تخرج من الحياة أو شهادة تخرج من معسكر الأليم. هاي شهادة الجامعة أو بالأحرى هي شهادة اللي رقنت فيها قيد مشان أقدر أحاول أكمل دراستي بعد ما تم أسر من قبل قوات التحالف، لكن للأسف ما في فايدة، ما قدرت أكمل دراستي وراحت علي دراستي وضاع مستقبلي وحصلت على هاي الورقة. كنا في البيت 12 طالب واجوا الأمريكان لعنا عن طريق عراقي، حكى لهم إنه الموجودين في البيت مجاهدين عرب. اجوا دخلوا على البيت طبعا بقوة السلاح، كسروا الباب ودخلوا علينا ووجهوا السلاح علينا. وجاء مترجم مصري حكالنا انتم مجاهدين ولا لا؟ قلنا له لا احنا طلاب، ورجيناهم هويات الطلاب. فقالوا لنا انتم حتيجوا معنا لغاية يوم نحقق معكم، بعدين نرسلكم كل واحد على بيته خارج العراق، على بلادكم خارج العراق. فقعدنا في قصر من قصور صدام ووضعوا بايدينا ربطات حرير عشان ما نقدر نتحرك. فاحنا استغربنا من هالوضع هذا. فاجى المترجم المصري، قعدنا يوم كامل في القصر، في القصر تبع صدام. اجى المترجم المصري وحكى لنا انتم تم اعتقالكم وراح تروحوا على معسكر ام قصر. فكانوا يسالونا اسئله عاديه، يعني شو اللي جابنا على العراق، من وين احنا، يعني ليش سبب ما كنت اقول انا طالب. فكانوا يسالون ليش سبب اختيار العراق كدراسه. فقلت لهم انه ما في ولا دوله سمحت لي اني ادرس الا العراق. فبعدين كانوا يسألونا سؤال انه في علينا وشم، كان في عندهم وشمين معينين اللي هو وشم فدائية صدام، الله، الوطن، القائد.
يلا. دخلنا على المحاكمة، كان موجود 3 ضباط. خلال المحاكمة بسألني القاضي: انت دعيت انك طالب؟ قلت له ايه. قال لي: شو اثباتك؟ ارجيته هوية للطلاب لونها زهرية اخذوها مني. لو حكى لي انه فدائية صدام كان معه هوية الطلاب، يعني استخدم الهوية كدليل ضدي، يعني لازم يكون دليل اثبات معي. كانوا احيانا يقوموا بتفتيش الخيام، واثناء تفتيش الخيام اول ما دخلنا المعتقل وزعونا سجادة ومصحف. فيما كانوا يدخلوا على الخيام كنا نيجي نلاقي المصحف مرمي على الارض، وبعض المصاحف عليها اثار اقدام، والسجادات نفس الشيء، احيانا مزعة، واحيانا كانوا يفوتوا جنود يلموا المصاحف يرموها في حاويات الزبالة خارج المعسكر. صارت مشكلة عندنا في المعسكر، كانوا يفوتوا ياخذوا اللي يساوي مشكلة ويضربوهم قدام الكل ويفوتوا علينا الكلاب. يعني كانوا بالذات معسكر العرب ما كانوا يتحملوه بالمرة معسكر العرب. فليش ما بتطبقوا علينا معاهدة جنيف؟ قالوا لنا: انتم ما بنطبق عليكم معاهدة جنيف. معاهدة جنيف لأسرى الحرب. طب قلنا لهم: احنا أسرى شو؟ بقولوا لنا: انتم أسرى حرب. طب طبقوا علينا معاهدة جنيف؟ بقولوا لنا: لا، انتم لا، ما بتتم عليكم التطبيق عليكم معاهدة جنيف. احساسي هو احساسي بتكون من حقد وغضب وحزن على هاي الدول، لانها كانت عبارة عن اداة منفذة لاوامر الامريكان، وعبارة عن اداة قتل لشعب بريء. كمان هذا الاشي بينطبق على جميع الدول وجميع القوات الموجودة واللي شاركت في هاي الغزوة على العراق، اللي منها بريطانيا وإيطاليا وأستراليا وباقي الدول. يعني إنه عبارة عن دول أدخلت وأقحمت جيشها في حرب صعبة جدا من أجل سلب ونهب خيرات بلد مسالم كالعراق. Yab ha un caro amico ad Ain El Elwe, Zafer. Oggi presso di lui si trovano anche 2 ricercatori universitari francesi a cui Zafer farà da guida. In mattinata sono previsti alcuni incontri con personaggi del campo, poi il pranzo e di seguito una gita al mare. Gli osservatori europei sono interessati ai modelli educativi del campo e ai suoi risultati di anni di assistenza e cooperazione. Così, dopo il maestro di box, Zafer li conduce dal comandante di un noto gruppo militare. طبعاً بعد مجزرة صبرا وشتيلة سارعت الشباب في المخيمات لتجميع السلاح ولتشكيل دوريات ليلية وحراسات، وكان الاحتلال لا يستطيع دخول المخيم ليلاً، ولو أراد الدخول كان يطوق المخيم بمئات الآليات، فكانت خشية للاحتلال من أي اشتباكات وتكبيد وخسائر، لأنه هذا المخيم قاوم الاحتلال الإسرائيلي لمدة 20 يوم، وأكبر خسائر خسرها في اجتياح 82 هي على أبواب مخيم عين الحلوة. فسرعان بادرنا باستخدام السلاح، وكان سلاحنا الأفضل نوعية هو الاستشهاديين، ونحن حين ننفذ عملية استشهادية الأوروبيين سرعان إداني لهذه العملية، لا يسأل لماذا هذا الفلسطيني يفجر نفسه. لو جاب طفل الآن وولعت القداحة وحط أصبعه أول مرة بنحرق، لو جابوا ثاني مرة للطفل بيصير يهرب، ما بحط أصبعه على النار. فإحنا لما بنحكى بموضوع السلاح فورا بنتذكر صبرا وشتيلا. أتمنى أن يكون لتنظيم القاعدة عمل ضد الاحتلال الإسرائيلي. إحنا عندنا مدرسة مختصة بأبناء 15 16 سنة 17 سنة 18 سنة لحد 21، وهذه المدرسة هي تعبئة وتوجيه تهدئة نفوس هذا الشاب، ونعطيه دروس تاريخ وجغرافيا وتعطيه مع أهله مع جيرانه مع ناسه
يعني إعادة تأهيله لانخراطه في المجتمع المدني، وهذه عم تعطي نتيجة، هذه الخطوة عم تعطي نتيجة، ولكن وضعنا في المخيمات صعب، صعب جدا، وأغلب هذا الجيل يطالب بالسلاح ويطالب بالعمليات الاستشهادية. يعني بقول لك إنه يعني بتشجع على هيك عمل، العمل الاستشهادي بتشجع عليه. مدام في احتلال، مدام في احتلال وعم بيقتل الأطفال والشيوخ والنساء ومحتل الأراضي، أنا مع كل وسائل الجهاد والنضال ضد الاحتلال الإسرائيلي. أنا بقول له انصحني شو السلاح اللي نستخدمه ضد الاحتلال إذا ما عندناش سلاح إلا أجسادنا. Ora, radioascoltatori, vi leggerò il diario di viaggio di Shadi, lo studente damasceno, l'attivista politico convinto che il Medio Oriente sia tornato ad essere una colonia. Con i soldi messi da parte durante un lavoro stagionale nei pozzi di petrolio in Arabia Saudita, si accingeva a vivere un'avventura che lo avrebbe cambiato per sempre. أيام قليلة مضت على بداية شهر يوليو تموز 2005. أنا في طريقي إلى مدينة مسياف الواقعة على سفح سلسلة جبلية. سأقوم بزيارة بعض الأصدقاء الناشطين في حزب سياسي معارض للنظام السوري. سوف أساعدهم في تحرير ونشر صحيفة شبه محظورة. هنالك أستاذ جامعي يتحدث بحكمة كبيرة، وهو بمثابة مرجع لهذه المجموعة. تحلم بالسر لا مرهبانها جداي الفل وفضة وهايا لما البدر يهل عخد الحانها بس لمر عالي السلطة مطلوب منها شيء مهم، وهو اليوم موعودين في مناف إذا بتحقق، وهو قانون للأحزاب ينظم الحياة الحزبية، يسمح للأحزاب بأن تعمل بحرية. الديمقراطية ليست ذهاب إلى صندوق الاقتراع فقط، الديمقراطية هي عبارة عن تربية طويلة تبدأ. خليني أول شيء صحح مفهوم كتير شائع ومتداول خطأ بأن أمريكا تحاول أن تفرض الديمقراطية في العالم بالشكل اللي بتشوفه. أمريكا لا تحاول أن تفرض الديمقراطية ولا بأي شكل من الأشكال في العالم. أمريكا تحاول أن تفرض حكومات وأنظمة تستطيع أن تحقق المصالح الأمريكية كل من موقعه. يعني نحن نذكر أنه المنطقة سوريا نحن نعرف أنه هي وحدة طبيعية واحدة إلى حين بدأ سايكس بيكو. ضروري نأكد على أنه سايكس بيكو هذا المشروع الفرنسي البريطاني الذي قسم المنطقة في بداية هذا القرن، وكان هو بداية يعني مشروع استعماري طويل بالتوافق مع وعد بلفور وأعطاء فلسطين هدية لليهود. هذا التضليل مبني على قاعدة وهمية تقول بأن العراق هو مستقل عن محيطه الطبيعي، بينما نحن نقول بأن العراق هو جزء من محيطه الطبيعي، وبالتالي المواطن في الشام أو في لبنان أو في أي موقع آخر يستطيع أن يدافع عن العراق كما يدافع ابن الفلوجة عن الفلوجة، أو كما يدافع ابن بغداد عن بغداد يستطيع المواطن في مصيف أو في دمشق أن يدافع عن بغداد. ثقافية
ولا يجد ولا يعترف بهذه الحدود المصطنعة وهذه الأسلاك الشائكة الموجودة بين الكيانات التي فرضتها الدول الاستعمارية. فصيل يقاوم أقوات الاحتلال اسمه نسور بابل. نسور بابل هو عبارة عن حركة وطنية فيها من كل الطوائف، وفيها من كل الإثنيات، وفيها من كل العراقيين، وفيها من خارج العراق، وتقاوم قوات الاحتلال وتقوم بعمليات مقاومة حقيقية، ولا تذكرها أي وسيلة إعلامية، لا ناطقة باللغة العربية ولا بغيرها. وقد أرسلت إلى وسائل الإعلام الجزيرة والعربية وغيرها والإم بي سي وغيرها الكثير من أشرطة التسجيل لعمليات استشهادية وبيانات، ولم يزع لها أحدا أي من هذه البيانات. إذن المقاومة ليست زرقاوية بالمطلق. نحن نعرف، نحن نفرق ونقول، بل نقول أكثر من ذلك، قد يكون قسم من العمليات وبما فيها العمليات ما يسمى الزرقاوي وغيرها هي عمليات موسادية مشبوهة أمريكية الصنع، لأن لأمريكا مصلحة في تعميم هذا النوع من الفهم حول المقاومة العراقية ولتشويه المقاومة العراقية. Talvolta si accanivano su un corpo talmente ucciso, in particolare su chi gli aveva cavato il capo e lo trasformavano in truccio trofeo dei speranti, ma i briganti erano pericolosissimi. O brigante o emigrante. أنظر إلى هذه الأرض الغنية بالتاريخ وأقول في نفسي كم من حضارة حلت ضيفا على ترابها، ويغلب علي الحزن لهذا الكذب والخداع والظلم الذي حل بها. اليوم وكما كان الأمر في القرن الفائت فإن نضالنا هو نضال ضد الاستعمار.
أما فيما يتعلق بالإرهاب فبعد 60 عاما من السياسات المعادية للحركات الثورية في جميع أنحاء العالم لا تملك الولايات المتحدة الحق بأن تعلن الحرب هي نفسها على الإرهاب. حصله اليوم قررت سأواصل طريقي إلى العراق، سأذهب لأقاتل ضد القوات المحتلة. إذن انطلقت من دمشق، أنا في مسياف منذ 3 أيام. اليوم سأنتقل إلى مدينة حلب، وهناك سأقوم بالاتصال بجماعة تعمل مع المقاومة العراقية. بعد ذلك سأنتقل إلى مدينة الرقة، ومنها سوف أتبع مسار نهر الفرات حتى أصل إلى دير الزور. هنالك سألتحق بأشخاص آخرين على وشك السفر. في غضون أسبوع من الزمن سأصل الحدود العراقية. هاي بنت جبال، نحن هون. هي هون هون هيك هون هون شو هون كارمل. أطفال ابن 12 سنة 13 سنة يترك شغله يروح يشتغل عند العالم مشان يقدم لأخواته الباقيين بالبيت، لأنه الأب كبير بالعمر صار وحمل ما مأمن لإله، والإخوة اللي أكبر عاشوا بالحرب فترة الحرب كلها حياتهم انتهت. عائلة 12-13 نفس مؤلفة تعيش بغرفتين، فيك تقلي أي مسؤول بيرضى على أولاده يعيشوا بغرفتين؟ وين هي الحياة هاي؟ لا بتمنى أني إنه الموت يكون أفضل من هالعيشة. بتمنى أن الأولاد يكونوا متعلمين وبالمدارس، بتمنى أن الأولاد يكونوا متعلمين وبالمدارس، وبتمنى أن يكونوا هني أصحاب أعمال، بتمنى السلام، بتمنى العيش المشترك مع كل الدول. الحلم صار لأولادي لأولاد أولادي للمستقبل لإلهم، لأنه حياتهم كتير تعتير. I'm
قبل للبحر والبيوت لصخرة كأنها وجه بحار قديم. الشعب خمر هي من عرقه خبز وياسمين فكيف صار طعمها طعم نار ودخان. لبيروت مجد من رماد لبيروت شعبي أزهرت دمعت الأمهات. أنت بيروت لي أنت لي أعانق الحقيقة. يعني أي شاب عنده طموح مثلي مثل أي شاب، طموح دائما بيكون طموح كبير، بس أكيد ليس كل ما يشتهيه المرء يدركه تجري الرياح بما لا تشتهي السفن. أنا بالنسبة لي بحب سافر على أوروبا أشوف حياتي هناك. يعني حقيقة في بعض من الناس وللأسف بيتمثلوا بالإسلام وبالدين الإسلامي عم بيقوموا بهاي العمليات المشينة شوهوا صورة الإسلام. يعني أنا هلأ إذا فكرت أني أطلع على دولة أوروبية بدي يكون دايما عندي عقدة الذنب أني مسلم. اليوم عيد ميلادي مش متفائل كتير بهالعيد، يعني كل سنة بتجي أسوأ من سنة. L'attentato di Londra è l'argomento del giorno, Shatila. Al ritorno dal lungomare, nel campo, non si parla d'altro. Non si può fare la guerra.
ما عم تحكي بقيم اجتماعية على خلاف وما شو إلى يعني الأمريكاني أنا بكرهه يعني لا ما بكرهه إلي أخ عاش بأمريكا 15 سنة بلادنا الثانية بترولنا وثرواتنا وكذا وكذا كل هذا الأمور ياخدوها بيسرقوها هيك بدنا نسكت لهم نوطين راسنا يعني فشل لا بدنا بنحاربهم يعني هلا نحن مش رايحين لهنيك على العراق نحاربهم بس يعني ما مشكلة حربهم ضرورة يعني لازم تهزمها عم تحكي عن مصالح استعمارية مشاكل بالعالم عشان يضل موجودين وهين انه فيها بس هذا ما اكثر السلام عليكم سلام شعر اكثر من السوداء مين بلش فيك ولا شفنا إلا أول ضربة إجت حدينا نزلت رأجت قالت لي تعرفي قلت لها قالت لي يعني اليهود حدينا اليوم سيتم إطلاعي على الطريق التي يجب أن أسلكها وسوف يعهد بي إلى شبكة من المقاومين إذن سأواصل الطريق نحو الفرات فكرة العودة إلى المنزل أصبحت من الآن فصاعدا خارجة عن ضمانات هذه الرحلة قد ينتهي بي الأمر على الأرجح على لائحة لمجهولي الهوية ضمن قوائم المعتقلين أو من لاقوا حتفهم في الوقت ذاته المدن العراقية تحترق ويمنع رجال الصحافة من تغطية الأحداث هذا بينما يستمر العالم أجمع بصرف النظر عما يدور هناك Il y a le temps de l'amour, il y a le temps de la guerre, il y a le temps de la vie, un jour pour mourir. Me disaient les amis qu'elle n'était pas pour moi. Je riais des folies, chantais par sa voix. خليني بس أوصل لك هلا لما يطلع التخلف بيخدم عدوك بيطلع إذا أنت بتشجع التخلف أنت عم تخدم عدوك شو الفارق هنا بين الخيانة المباشرة عبر العمالة وبين هذا النوع من العمل نفس الشيء لأنه النتيجة واحد أنت عم تأذي مين عم تأذي قضيتك عم تأذي مجتمعك عم تأذي شعبك كمان ادخل أكثر بالتفصيل إذا مسؤولك صريح بقول لك عم ندافع عن مصالحنا
بقول لك عم ندافع عن مصالحنا، تطلع انت اداه تصور انت، والأسوأ من هيك انك انت تموت يا زلمه، اما تموت انت محمل على بيت اهلك، اه تصور انت قديش الالم اللي ممكن تسببه لاهلك لاخوتك ولا ولاخواتك ولا امك ولا ابوك عشان معركه عبثيه من هالشكل. يا زلمه بنجننا. يعني الادوات اللي كان انت بتقبل تكون ادوات لحدا برا عشان تاذي جابك، اذا اخذت انت كقاعده قدك مقدسه بالضبط بالنسبه لك، بدون اي شو ما كان التبرير، شو ما كان التبرير، هل ممنوع سياسه التبرير، في خطا وفي صح. الخطا انك انت تستنزف شعبك، وانك انت تطلق النار على شعبك، وانك انت تخوف شعبك، وانك انت ترعب شعبك، هذا ارهاب، هذا بحد ذاته ارهاب اسمه. أنا معها، أنا معها. كان عندك كان مبرر أو تطلع خان الأمريكا؟ شو كنا مبرر؟ مش هيك يا مبرر، أنا مثلا كانت شي كبارة. بقول له مبارح أنا فرصة كانت إلي، إنه إيش الإمبريالين هم بتضرب الإمبريالية، فرصة كانت إلي، رحت أنا بدي قاتلها. الان بتقول لي انه تشي جوارا تمثل باللينو ولا مش هيك؟ اديني هن جماعه هن اعتدوا علينا. واحد بقول لك بدي افوت افعل واترك مشوار صفوري قبليه صارت مناطقيه صارت وهيك هيك مناطقيه صارت مناطقية. هو لا لا هو حكى هيك عم بقول لك، ويمكن يكون هذا يا اخي اللي حكي انسان ما بفهم، هن يمكن يكون جاسوس هن شو بصير؟ عاطيهم جدا بده يجرني لشو؟ بده يجرني لشو؟ للاقتتال. لما انا جريت معاه، لما انا عملت هالشغله شو بكون عملت؟ وين خدمت قضيتك؟ انت السلاح ليش حامله؟ السلاح ليش حامله؟ جيل الشباب العربي نبدو وكأننا قوارب أسيرة على شواطئ الفرات الضحلة بانتظار فيضان النهر، وما فاض النهر أبدا، ولكنني قررت أن أدفع بقاربي في عرض مياه النهر بعيدا عن هذه الشواطئ الضحلة. من اختار مثلنا الذهاب إلى العراق للقتال لعله يبحر في هذه المياه عكس اتجاه الريح. التيار يأخذنا إلى العراق، أما الرياح فهي تهب في الاتجاه المعاكس، والعالم يحتقرنا.
عزيزي أليساندرو، لقد قرأت أن الكثيرون في إيطاليا يظنون بأن إسطنبول هي الخط الحدودي بين الشرق والغرب. مجتمعكم الغني والاستعماري أصبح لا يعرف إلى الأسلاك الشائكة والجدران العازلة لكي يدافع عن الخيرات التي سلبها من بلادنا، وحتى البحر المتوسط الذي يجمعنا أضحى اليوم حدودا مغفلة. Il confine tra Occidente e Oriente, qui a Napoli, corre tra un lato e l'altro della strada, tra una pagina e l'altra dei nostri libri di storia, tra un banco e l'altro dei nostri mercati. Napoli è ancora una città di briganti ed emigranti. Napoli è ancora una città militarizzata, 60 anni dopo la sua liberazione. Ingiustizie e menzogne apparentano le nostre terre, caro Sciadi, forse più di quanto noi siamo disposti ad ammettere. Così come le stragi di Stato senza colpevoli e le basi militari straniere sulle nostre terre. Anzi, è paradossale ed è tragico che l'unica navigazione finora consentita nei due sensi sia quella attraverso internet. In tempi in cui il vento sembra soffiare in un'unica direzione, a chi fa comodo tenere tanta umanità contro vento? Passo di notti interi senza sonno. كانش عندنا الحرية التامة واحنا في بلدنا، انه بقى منتدب للانجليز، بقت الحاكمتنا الانجليز، يعني مش احنا حاكمين حالنا بحال. من واجبات الانجليز مش هن انتدبوا فلسطين ولازم يطلعوا كانوا يحكموها 31 سنة بدل 35 سنة يطلعوا. كل دول العالم عم بتساعد إسرائيل، وإسرائيل لا حدا بقول عنهم إرهابيين ولا حدا بقول عنهم اغتصبوا فلسطين. طيب كيف أنا هيك بدي أطلع فيه لهالإنجليز لو كان شو مكان يكون؟ لهالمين مكان يكون؟ للأمريكان مين مكان يكون؟ المشكلة مش إسرائيل، المشكلة هاي الدول الكبرى. صح الدول الكبرى ما بدها تحل، صح الدول الكبرى مش قادرة تحل القضية، لا قادرة، لا قادرة، قادرين يحلوا القضية بس إني ما بدين يحلوها. هن بدهن يضلوا يتفرجوا علينا وتاجروا فينا، وهن بدهن إيانا. نزلنا اليوم ضيوفا في منزل شاب يستقبل المقاومين الذين يمرون من هذه الجهات. له شقيق استشهد في العراق عندما كان يقاتل مع المقاومة، جثمانه لم يعد أبدا. وبناس قالوا لنا أيضا بعد عملية المطار، طبعا هاي أكدت من أكثر من مصدر أنه هو شارك بعملية المطار. بعد عملية المطار وصلنا أنه هو شارك أيضا أثناء الدخول للقصور الرئاسية، وأيضا ويقال أنه استشهد هو فوق جسر من جسور بغداد أثناء قيامه بعملية فوق أحد جسور بغداد. في شعور بكرامة مستلبة وهي قديمة وعند الجميع، عند المتدينين وعند غير المتدينين، عند الكبار والصغار، عند المثقفين وغير المثقفين، عند الجميع هي موجودة هاي حالة الاستيلاء. فبصراحة هي ما أجت يعني مثلا نتيجة فقط احتلال أمريكا العراق، هي قديمة. وبصراحة احنا الضغط أو الهيمنة
إن نشعر بها بكل لحظة من لحظات حياتنا هي موجودة من زمان. أنا أملك يمكن عندي هذا الإحساس وعندي هذا الدافع وعندي هذا الرغبة إنه أروح وأناظر في سبيل قضيتي وإنه أقدم عندي استعداد أقدم حياتي وكل شيء في سبيل هالقضية، ولكن تختلف تفاوت. يمكن أنا ما امتلكت الجرأة، ما امتلكت الشجاعة، وأنا عندي استعداد إنه أكد لك إنه الجميع عندهم نفس الشيء. إحنا مو مجتمع متطرف، لا، إحنا مجتمع مضطهد، وقولا واحدا إحنا مجتمع مضطهد. فبصراحة للطهد هنا يعني المفروض إنه يتوقعون شلون طريقة تعاملنا معهم، يعني موضوع بسيط جدا، ترى القضية جدا بسيطة، ما بدها التعقيد. وها مضطهد ومضطهد، شلون المضطهد بده يتعامل مع المضطهد، هاي بس. وبناس أجد جثثهم وناس ما أجد جثثهم، ولكن اللي راحوا بصراحة عدد كبير راح، وعدد كبير راح ورجع، وأنا أعرف ناس راحوا ورجعوا أكثر من مرة، يعني يروح ويرجع ويروح ويرجع، يعني أكثر من مرة نتيجة ظروف الحرب هناك يعني كانت. اليوم أصبح لنا رفيق سفر جديد لا أحد يجرؤ على تسميته، ولكنه هنا معنا، الخوف. عصفور طل من الشباك قال لي يا لولو خبيني عندك خبيني دخلك يا لولو خبيني عندك خبيني دخلك يا لولو قلت له انت من وين قال لي من حدود السماء قلت له جاي من وين قال لي من بيت الجيران قلت له خايف مني قال لي من القفص هربان قلت له ريشاتك وين قال لي فرفط هالصيف قال لي فرفط هالزمن عصفور طل من الشباك وقال لي يا لولو خبيني عندك خبيني دخلك يا لولو أمواج الحرية بتلمع قلت له لا تخاف تطلع شوف الشمس اللي رح تطلع وتطلع على الغابة وشاف أمواج الحرية بتلمع شاف جوانح عم بتزقزق من خلف بواب العلي شاف جوانح عم بتزقزق من خلف بواب العلي شاف الغابة عم بتحلق على جوانح الحرية عصفور طل من الشباك وقال لي يا لولو خبيني عندك خبيني دخلك يا لولو Thank you.
من بين الكثير من الأشخاص الذي يمكنك التعرف عليهم في بغداد، لقد كنت محظوظا بالتعرف على إمام يتكلم بحكمة ورصانة. لقاؤه معنا كان محفوفا بالمخاطر، فهو يخضع للمراقبة الشديدة من قبل الأمريكيين. أولا لازم نعرف مستقبل العراق مرهون بالاحتلال، ما ممكن أنه يسويها أفراد. هذه عمل دول، هاي مو عمل أفراد. فهذه طبعا كل ما يصير عمل تفجير وكذا، من السهل أنه ينسب هذا العمل إلى الإرهاب أو إلى جماعات متطرفة مثلا أو كذا، أو يقول طبعا هم ما يقولون المقاومة كذا وكذا، لكن ما حد منصف قال بأنه ممكن أكو دول في داخلها أنه تكره أمريكا. كثير من الدول تكره أمريكا بس ما تقدر تجابه أمريكا، هي مو جهة معلومة، جهة مجهولة. ومن السهل جدا أن نتهم الجهات المجهولة عن أعمال هي قد تكون بريئة من هذه الأعمال. أما الشعب إذا هو استلم السيادة بيده، ذاك الوقت ممكن أن يكون مستقبل العراق مثل ما باقي الدول اللي يعيش في تحرير. إحنا بلد محتل، لذلك كل هذه الأطروحات وكل هذه المقترحات وكل هذه الاحتمالات واردة في بلد يعيش في ظل الاحتلال. أما الانتخابات وكذا هذه الأمور، فالانتخابات كل انتخابات في ظل الاحتلال يعني يقينا هي انتخابات غير شرعية. أما الذي نسمعه اليوم إرهاب وكذا، نحن أيضا نتهم أمريكا بالإرهاب، ونتهم كل من يعاون أمريكا على احتلال البلاد وأيضا على احتلال الشعوب، أيضا نقول هذا أيضا نوع من الإرهاب، وهذا أيضا مو ديمقراطي يعني، وليس الحرية التي يدعونها. في رحلة العودة نجوت بأعجوبة من عدد لا يحصى من رجال المخابرات، كانوا على وشك من أن يعتقلونني. كان من الممكن أن ينتهي بي الأمر داخل سجون أحد الأنظمة العربية، هكذا سيستطيع أحدهم أن يروي عملية اعتقالي للرأي العام الغربي وكأنها جزء من جهود هذه الأنظمة في محاربة الإرهاب، أو كان من الممكن أيضا أن يرسلونني لقضاء عطلة مجانية في غوانتانامو. تسمية عربي معتدل بالنسبة للغرب هي أقل بقليل من إعطائه حقاً شرعياً بالوجود، وإذا ما كان ذلك ابتدالاً فإن كلمة معتدل تعني في الحقيقة خادم الحاشية. أنا كعربي علماني أستطيع القول إن فقدان الشجاعة لدى المعتدلين من رجالنا السياسيين قد سلم إجماع الشارع العربي إلى المتدينين المتشددين، فهم كانوا الوحيدون الذين احتجوا ضد ظلم حكامنا اليومي، وهم الوحيدون الذين امتلكوا الشجاعة لتسمية الأمور باسمها الحقيقي، والغرب الذي اعتقد بأنه قادر دائماً على السيطرة على العالم العربي بواسطة حكام من صنعه لعله أخطأ حساباته في هذه المرة. بعد 3 أشهر من الجحيم عشتها كمتطوع، قررت أن أقول وداعاً لذوي اللحى وأولاد آوى، للسيارات المفخخة وللمحررين.
لقد قلت وداعا لهذه الحرب القذرة التي ليس فيها أبطال، لحرب الكل فيها عدو للآخر. لقد قلت وداعا لهذه الحرب القذرة التي يموت فيها الأشخاص كل يوم كالحشرات، وحيث الأموات أصبحوا لا يذكرون في الأنباء. أما الأحياء فلم يكن لهم أبدا مكانا في نشرات الأخبار إلا عندما توسخت أصابعهم بالحبر مقابل الوعود المعهودة البائدة. وأخيرا لقد قلت وداعا لهذه الحرب حيث من كان يفترض به أن يكون مستفيدا أي الشعب العراقي أصبح اليوم وحده الضحية الأكيدة. هذا بينما الرابح في هذه الحرب لم يربح شيئا حتى الآن سوى البترول الذي سلبه مجانا. لا أشعر الآن سوى بالشوق لمدينتي ولحافلتها الخضراء، لساحاتها المحتشدة بالناس، لعشقة السير ولراكبي الدراجات أيضا. لست أدري إذا ما كانت ستصل هذه الحرب إلى سوريا. في خلال هذا الوقت سأفعل ما بوسعي هنا للدفاع عن حريتنا، مسميا الأمور باسمها الحقيقي. أنا شادي، أنا موجود هنا. Il ritorno a Damasco si rivelò però amaro per Shadi. Su segnalazione di un passeggero dell'autobus, insospettito dai suoi discorsi spregiudicati, venne dapprima spiato per qualche giorno ed infine arrestato. In un regime le soffiate sono ben retribuite. Ciò avvenne però non prima di avermi inviato il suo diario attraverso la posta elettronica. La rete corre più veloce dei regimi. Ora, trascorso ormai un anno, è ancora dietro le sbarre di un carcere segreto siriano, senza uno straccio d'accusa né un processo. Anche per Asfur questa volta sarebbe difficile evadere. Riab invece, un anno più tardi, non si trovò nel Libano sotto le bombe. Venduta la sua auto usata, si era nel frattempo imbarcato su una nave di clandestini diretta in Europa. Ignaro della sua Beirut bombardata, navigava lontano, ancora una volta controvento. انت حاجة كبيرة عشاني، ده انت اللي عاشق فؤادي، لو تلمح عيني لحظة عني اموت انا من شغلي، عاوز اعرف قلبك يقولي لو نظرة مني صدفت عني زي شغلك، وانت مش عاوز تقولي ليه اعمل ايه، ما تقولي مرة واحدة ان انت برضو متحير، ما تقولي ابني حبيبة زي ما انت، زي ما انت una cosa grande per me, una cosa che mi fa innamorare, una cosa che se tu guarda a me io mi innamoro così guardando a te. Vorrei sapere una cosa da te, perché quando ti guarda così pure tu ti senti a morire, e non mi dice e non mi fai capire, ma perché? Dille una volta sola, se pure tu stai tremando, dille che mi vuoi bene, con mia, con mia. Cosa grande per me, una cosa che tu stai.
essere un sai. Una cosa che non ha già avuto mai, non era così, a così grande. وانت مش عاوز تقولي ليه عامل ايه ديلي نموت الصورة سيبورة تستيطر معنا ديلي كما ضوي بنا كمية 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 Anzi, radioascoltatori, ora tra noi vive un immigrato arabo con le sue 7 fidanzate virtuali e i suoi poeti. Beh, vi do un consiglio. Se vi capitasse di incontrarlo per la strada, fatevi raccontare di Shatile e delle sue altre 1001 storie. ده بلو